السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ ساݙا اہم پیغام ہے، اڄ ہفتے دا ݙینہوار ہے ماشاءاللہ۔ اڄ تقریباً میرے خیال 31 تاریخ ہے، اٹھواں مہینہ ہے، 2024 ہے۔ تے جمعرات دے ݙینہوار اساں صلح کروائی سے سردار مٹھو خان شاہݨی دی، سردار سلطان خان شاہݨی دی، سردار حضور بخش خان شاہݨی، ساݙے بھرا ہن، قابل احترام ہن۔ ایویں چھوٹا جیہا مسئلہ تھی ڳیا ہے انہاں دا آپت وچ، اتھائیں کوئی میرے خیال ہے ٹرالا شرالا لہاوݨ ڳئے ہن راجی دے وچ تے نواز شریف وچ، اتھائیں کوئی مسئلہ مسائل تھئے تے پر او بہاول پور دے بندے ہن۔ اتھائیں بھڑاند تھی ڳئی ہے، انہاں دا تقریباً میرے خیال چھی توں ست دباواں ڈھکیج ڳئے ہن تے بندے وی ݙو ترے ڈھکیج ڳئے ہن۔ تے اساں انہیں کے ڳئے ہیں سردار ملک صادق حسین کے، اساں اوندا تہہ دل کے والا شکریہ ادا کریندے پئے ہیں۔ سوشل میڈیا دا دور ہے تے اے ساݙا پیغام ہے سردار ملک صادق حسین تے۔ اساں جتنا بندے آئے ہیں تہاݙے کولوں، انہیں ساݙی قدر کیتی ہے، انہیں ساکوں حوصلہ افزائی ݙتی ہے، انہیں کہ سردار صاحب تساں آ ڳئے ساݙے کولوں، اساں تہاݙا تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ اساں جتنا وی ساݙے پیسے لڳن یا جتنا خرچ تھئے، ساکوں کہیں شے دی ضرورت کوئی نہیں۔ اساں تائیں سردار آئے ٻیٹھے ہوئے، اساں تہاکوں بالکل فی سبیل اللہ بشکیندے پئے ہیں۔ اساں کوئی پیسے نہیں سے گھندے، کشا نہیں سے گھندے۔ اساں انہیں جوانیں دے مرد بندے ہن، جوان بندے ہن، اساں انہیں کوں سلوٹ کریندے پئے ہیں، تہہ دل کے شکریہ ادا کریندے پئے ہیں۔ ملک صادق حسین دا بہاول پور چوں ہن، ݙو ترے بندے زخمی ہن، ست اٹھ دباواں ڈھکیاں پیاں ہن۔ پردیس ہے، اتھاں جھیڑا نہ کیتا کرو، کہیں جا تے وی جھیڑا نہ کیتا کرو۔ کوئی بندہ ݙیکھو کوئی جھیڑے وچ کوئی انعام ملیا ہوئے، اللہ دے بندے خیال کیتا کرو۔ بعد منتاں کرݨ کے، پیریں تے ہتھ رکھݨ دے، او پہلے بندہ سوچ سمجھ کے چٹے ݙاڑھیاں کوں ذلیل نہ کیتا۔ چلو اے تے اپݨے پاکستانی ہن، چلو منیج ڳئے کوں گھاٹا ول تھئے۔ خاص کر کے پردیس والیں کوں میری اپیل ہے، اتھاں شرارت نہ کیتی کرو تے اپݨے کوں آپ کوں کنٹرول کیتا کرو، مہربانی کیتی کرو۔ تے اساں ملک صادق حسین دا بہاول پور چوں اوندی جتنا وی آل برادری ہئی یا جتنا اوندے رشتہ دار ہن، جتنا سارے کٹھے بندے ہن، سردار صابر خان، غفور خان بوکی تے ٻئے سجاد خان، شبیر خان، سارے دے، شیخ رمضان صاحب، سارے دے اساں شکر گزار ہیں۔ او سارے کٹھے ہن، انہیں ساݙی حوصلہ افزائی کیتی ہے، پہلے ساݙی اچھی عزت کیتی نے۔ اساں تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ اللہ سئیں انہاں دے مال رزق کاروبار برکت پاوے۔ ٻہوں مہربانی ہے، ٻہوں مہربانی ہے۔ چلو خیر تھی ڳئی، اساں کوں خیر ہے، خوشی ہے۔ تے سردار الطاف خان ساکوں سپیشل فون کیتے، اوندا وی شکر گزار ہے اساں، اوندی وی شکریہ ادا کریندے پئے۔ انہیں آکھیا بھئی جان صلح کرواوݨی اساں کے مجال ہے سئیں۔ اساں ڳئے، انہیں ساݙی قدر کیتی ہے، اساں انہیں دا ولا ولا شکریہ ادا کریندے پئے۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، پیج بݨے ہوئے تے ٹک ٹاک کوں وی ݙیکھسو، ساݙے پیج کوں لائک کریسو، فالو۔